کہ منا چہ ہما وتی ماحول ءَ، چہ وتی ٹیچراں، چہ وتی اسکول ءِ کلاس بزاں فیلواں یار، چی؟ من تاں تو شنو کا تو منو کا تو ما شتی کورا کور مائی گرگا۔ اے۔ ما ہمے کورا کور مائی گرگا ہیں نو شنو کا دپا کو گانا کہ انا، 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 انا دست دلا ہیں۔ بزاں نہ کنے دور کو پال بارے مائی گیا و شنو کے ملگورنگ ما آنے۔ محسوس بیتگ کہ مردم اگاں مسکرائی رنگ ءَ اے چیزاں بکن، مردم آہاں شرتر چاراں۔ یکے وشی کہ مردم کنداں و دومی ہسٹری میکر بلوچی۔ دروت و درہبات۔ شرپمندیں چاروک و گوشداروکاں، من آں اسحاق خاموش۔ ہر ہند و جاگہ نشتگ ات، دراہ و جوڑ و سلامت بات ئے، غم و گڑتی مگندات ئے، امروز بہاراں بات ئے۔ شرپمنداں، شما زانت کہ ما یوٹیوب چینل ءِ وسیلگ ءَ ہما واجہاں گوں گند و نند کنیں کہ آہانی سیادی گوں علم و ادب ءَ ایں، آہانی سیادی گوں لبزانک ءَ ایں، گوں تامرکاری ءَ ایں، گوں شاعری ءَ ایں۔ ہماہانی سیادی کہ گوں ساچشت ءَ ایں، یک چیزے جوڑ کناں کہ آ وتی معاشرہ ءِ واسطہ، وتی سوسائٹی ءِ واسطہ یک جوانیں پائدگے دات کت بکن، یک بدلی آورت بکن وتی سوسائٹی ءَ، وتی چاگرد ءِ تہا۔ بلے شرپمنداں، ما وتی گپاں دیما برگ ءَ چہ ساری چہ شما دزبندی کناں کہ اگاں شما مئے یوٹیوب چینل سبسکرائب نہ کتا، ایشی المی ءَ سبسکرائب بکنے، بیل آئیکن ءِ بٹن ءَ بجنت، ایشی ءَ گوں مئے ہرچ پروگرامے کہ شنگ و تالان بی، آئی ءَ گوں وتی سنگتاں گوں دوستاں شیئر بکنے و آ ہم بگوشے کہ اے چینل ءَ سبسکرائب بکنن۔ پرچا کہ مئے مقصد، مئے کار وتی زبان ءِ، وتی لبزانک ءِ، وتی ہما مردمانی کاراں دیما آرگ کہ آہاں بازیں جاگہاں مئے راج نزاں، ہما کہ دور گور نشتگاں، ڈنی ملکاں نشتگاں، آنی فلم، آنی تامر، آنی شعر تاں آہاں سر نہ بوتگاں۔ ما گوشیں مئے راج آہاں بزاں۔ مرچی ما یک انچیں واجہ ءَ گوں گند و نند کنیں کہ ستا و توصیف ءِ ہچ محتاج نہ ایں۔ آ وتی پڑ ءِ تہا یک مزنیں نامے، یک جوانیں نامے۔ مرچی کہ مئے مہمان انت واجہ فضل حیات۔ فضل حیات چونائی ءَ منی میتگ ءِ، منی دمگ ءِ نندوکے، کواڑ ءِ نندوکے، کسانی ءَ ما ہور نشتگیں، یک جاگہ بوتگیں، منی دوستے، منی براتے، ما یک جاگہ۔ بلے چہ کسانی ءَ آ در ملک ءَ شتہ، بحرین ءَ شتہ، ہمودا جاب کنگ ءَ ایں۔ اور شاعری و چہ کسانی ءَ کنگ ءَ ایں، یہ شاعری نبشتہ کتہ، تاک و ماتاکاں چاپ بوتگاں، آئی یک شعری کتابے ہم چاپ و شنگ بوتہ۔ پدا ازمکاری ءِ پڑا کہ اتکگ، آئی ءِ ازمکاری ءَ ہم مزنیں نامے ودی کتگ۔ آئی ءِ گیشتر من گوشاں سجہیں تامر آئی ءِ سوبمندیں تامر بوتگاں و آہاں راج دوست داری، آئی ءِ کامیڈین فلم بہ باں، سنجیدہ فلم بہ باں۔ بیا ات رویں فضل حیات ءِ نیمگا و گوں فضل حیات ءَ گند و نند کنیں۔ واجہ فضل حیات، ما ترا وتی دیوان ءَ وش اتک گوشیں۔ سلامت بات۔ ما شو منتوار ایں کہ شما وتی گران قدریں وہدا چہ وہد کشت و شما گوں ما ہم دیوان و ہم مجلس ات۔ اسحاق جان، درستاں چہ پیسر من تئی منتا گراں کہ تو منی وڑیں یک ہچ مزانتے وتی دیوان ءَ نادینتا و گوں من گپ و تران کنگا ئے۔ اے تئی وتی مہراں، تئی وتی لائقی، تئی وتی شری انت۔ فضل جان، منی بنداتی جست چہ تو ایش انت کہ تو بندات ءَ ما دیستگ کہ یک شاعری ءِ جہت ءَ دیما اتکگ ئے، تو شعر نبشتہ کتگ، تئی یک کتابے ہم شعری بلوچی ءَ چاپ و شنگ بوتگ۔ تو مارا اے سفر ءِ بابت ءَ بگوش کہ تو شعر ءِ نیمگ ءَ، ادب ءِ نیمگ ءَ چونی ءَ تئی آہگ بوت؟ تو مئے چاروکاں، مئے گوشداروکاں وتی لبزانکی سفر ءِ بابت ءَ چیزے سرپدی بدے۔ من نہ وتا چشیں بلاہیں شاعرے سرپد باں و نہ کہ چشیں بلاہیں ازمکارے۔ ما ہمے سرپد باں کہ ما انگت تک یک شاگردے آں، ما انگت تک دربرگ ءِ توکا آں، سکگ ءِ توکا آں۔ اور نبشتہ کاری و ازمکاری ءِ تہا آ کار کہ من پیسرا بندات کتا، آہیں نبشتہ کاری۔ آ دگہ گپے کہ چہ درکسانی ءَ منا ازمکاری ءِ حب بیتا، شوق بیتا، چہ انڈین فلمانی چارگا، یک وہدے در محمد افریقی ءِ آڈیو چیزے شنگ بیتگا، آئی توکا آئی ءَ مختلفیں لطیفہ گوشتگا۔ او آ ما سک باز گوش داشتگا، آہانی گوش دارگا، انڈین فلمانی چارگا یک حبے گوشے منی توکا بیتا، ازمکاری ءِ۔ برے برے ما مردمانی گیگان گپتا لوگا، وتی پت دیما، وتی مات دیما، وتی برات گوہارانی دیما، برے برے سنگتانی کرا انچو ایکٹنگ کتا۔ یعنی تو اے گوشت کنا کہ ازمکاری یک جراثیمے چہ کسانیا ہمے انڈین فلمانی چارگا و در محمد افریقی گوشدارگا منی توکا بیتا۔ و نبشتہ کاری منی چہ ازمکاری باز پیسر ایں۔ منا یاد ایں، منی حال ما ہما زمانگا ہپتمی یا ہشتمی کلاس ءَ نظر آباد ہائی اسکول ءَ وانگا اتیں۔ ہما دوران ءَ ما نبشتہ کاری وتی بندات کو۔ ہفتمی یا ہشتمی کلاس ءَ ما وتی اولی شعر نبشتہ کتگا۔ و ازمکاری منی چہ نبشتہ کاری ءَ سک باز رند ایں۔ فضل جان، ما گندگا ایں کہ مرچیگیں زمانگ ءَ بازیں جوانیں بلوچی تامر جوڑ بوگا ایں۔ حمل ءِ مہگنج ءَ بگر ایشی ءَ چہ پد ہم کہ استیں جوانیں تامر بلوچستان ءِ تہا، دری ملکاں، بحرین ءَ، گتر ءَ، کویت ءَ، دبئی ءَ بازیں جاگہاں بلوچی تامر جوڑ بوتگاں و کراچی ءِ ہم یک مزنیں کردے بلوچی تامرانی جوڑ کنگ ءَ۔ آ دگہ گپے کہ ما اے مارگا ایں کہ مئے تامراں، بلوچی تامراں دنیگتا یک انڈسٹری ءِ دروشم زرت کت نہ کتا، آ وڑا دیما شتش نہ کتا کہ آ بزنس کت بکناں۔ تو مارا اے سفر ءِ بابت ءَ، وتی فلمی دنیا ءِ، تامری دنیا ءِ سفر ءِ بابت ءَ مئے چاروکاں، مئے گوشداروکاں چیزے سرپدی بدے۔ ہما زمانگ ءَ کہ ما ہپتمی یا ہشتمی کلاس ءَ وانگ ءَ اتاں، منی خیال ءَ 1988 یا کہ 87 ءِ زمانگ ءَ، من شر یاد نہ، بلے 88 یا 87 ءَ، ما آ زمانگ ءَ اسکول ءَ وانگ ءَ اتیں۔ منی کلاس فیلو چیزے انچیں سنگت اتاں کہ کلاس ءِ تہ ءَ گیشتریں سنگتانی تعلق گوں بلوچی نبشتہ کاری ءَ وڑے نہ وڑے ءَ ہست ءَ۔ و اسکول ءِ ٹیچر لہتے انچیں ٹیچر اتاں کہ آہانی تعلق ہم گوں بلوچی شاعری ءَ، بلوچی نبشتہ کاری ءَ ہست ءَ، چو کہ محمد سعید قاضی، واجہ بشیر بیدار و ماسٹر ابراہیم داغ، عارف قریش اور واجہ گل محمد وفا۔ تو منی کلاس فیلو، منی اسکول ٹیچر، چیزے ہنچیں مردم اتاں کہ آہانی تعلق وڑے نہ وڑے گوں بلوچی زبان و لبزانک ءَ ہست ءَ۔ ہمے وڑا منی بازار تہا منی وتی چیزے خاص سنگت اتاں کہ ما مدام ہمراہ بیتگیں، راشد حسن، زاہد، ماسٹر عطا قیصر زئی و بازار توکا بازیں باز سنگتاں چہ کہ ما آہانی نام ہنی شمشتگ، منی ذہن ءَ آیگا نہ آں۔ بلے تو اے گوشت کن کہ ما انچیں ماحولی توکا اتاں کہ اودا گیشتر کہ منی ہمراہ و نزیکیں مردم اتاں، آہانی تعلق گوں نبشتہ کاری ءَ ہست ءَ۔ نی تو اے گوشت کنئے کہ منا چہ ہما وتی ماحول ءَ، چہ وتی ٹیچراں، چہ وتی اسکول ءِ کلاس فیلواں چہ نبشتہ کاری ءِ سکین رستہ۔ و پدا وہدے کہ ما درملک ءَ دا بحرین ءَ اتکاں، 1989 ءَ ما دا بحرین ءَ اتکاں، ادا ہم منی نزیکی گوں بلوچ کلب ءَ بی۔ بلوچ کلب ءِ تہا چیزے انچیں لبزانکی سنگت ہست ءَ کہ آ شاعر اتاں، آزمانکار اتاں، نبشتہ کار اتاں، چو کہ واجہ رشید صلاح ءَ، عبید گوبردی ءَ، داد محمد دادل، واجہ جلال نسکندی و دگہ چیزے انچیں سنگت اتاں کہ آ گوں ادبی کاراں، گوں شاعری ءَ، گوں نبشتہ کاری ءَ آنی تعلق ءَ۔ تو ادا کہ ما اتکاں، منی نزیکی گوں اے سنگتاں بی، تو ادا ہوں منا یک شریں سکینے رسے۔ نی مختصراً من ترا اے گوشاں کہ منا نبشتہ کاری سکین چہ وتی نزیک ءِ سنگتاں، چہ وتی کلاس فیلواں، چہ وتی اسکول ءِ استاداں چہ رستہ۔ فضل جان، ما گندگ ءَ ایں کہ بازیں فلمے جوڑ بوگا ایں، جتا جتا سرحالانی سرا جوڑ بوگا ایں، شریں شریں ہم تامر جوڑ بوگا ایں، ستا کرزاں، اے سنگتانی جہد ستا کرزی۔ ما گندگ ءَ ایں کہ تئی فلمانی توکا انچیں انچیں سرحالاں کہ آ سبق آموزاں، باز جاگہ مردم ءَ درس ہم رسی۔ بلے لہتے جاگہ ما گندیں کہ تئی فلم کامیڈی یا تژن و بچکندی فلماں کہ آ گیشتر مردماں دوست دارگ باں، و فلماں گیشتر تامر ءَ مردم دوست داراں، تئی تژن و بچکندی تامر ءَ۔ گنجیں گوادر بہ بی، سوریں دپتر بہ بی یا ایدگہ تامر بہ باں کہ آ باز نامدار بوتگاں۔ تو مئے چاروکاں، مئے گوشداروکاں اے ردا بگوش کہ اے تژن و بچکند ءِ نیمگ ءَ تئی ہیال چون اتک؟ اے آیا تئی چہ کسانی ءَ تئی ہما طبیعت ءِ توکا ہوار ات کہ تو تژن و بچکندی فلم جوڑ بکنے؟ اگاں نہ تو انچو بس شوقیہ جوڑ کنگ بندات کت و پدا مہلوک ءِ دلبڈی، تئی چاروکانی دلبڈی ترا رست و تو گیشتر اے لین ءِ نیمگا اتکے؟ چونائیا اسحاق جان، اش انت کہ منی و منی ہما کہ ہمکار بیتگ ءُ گوں من کار ءَ کتا، مئے بنیادی مقصد ہمے بیتگ کہ ما وتی چاگرد ءِ تہا وتی مہلوک ءَ یک میسجے بدئیں۔ اگاں بنیاد ءِ گپا جنئے، آ یک شوقے مئے بیتا۔ بنیاد ءَ انچو کہ پیسر من ترا گو، یک مئے شوقے بیتا۔ ہمے شوق آستے آستے یہ ضرورتی ءَ گوں بدل بیتا۔ نی ما ہمے مارتا، ہمے محسوس کتا کہ ما پرچے وتی مہلوک ءَ تامرانی ذریعہ یک میسجے نہ دئیں۔ گڑا پدا منی جند اش کہ انچو کہ پیسر ترا من ترا گو کہ مسکرائی تب مردمے۔ چو سر ظاہر ءَ منا بلکیں یکے اے سرپد مہ بی کہ مسکرا بازے یا مزاق کن، بلے من مسکرا سک باز کناں۔ تو من نزاناں قدرتی منا گوشے اے محسوس بیتگ کہ مردم اگاں مسکرائی رنگ ءَ اے چیزاں بکن، مردم آہاں شرتر چاراں۔ یکے گوشی کہ مردم کنداں و دومی اش انت کہ تو ہما کندگ ءِ توکا وتی گپاں ہم جت کنے، ہما چیزے کہ ترا گوشگی، ہما میسجے کہ ترا دئیگی، کندگ ءِ توکا تو وتی میسج ءَ ہم مہلوک ءَ سر کنے۔ و دومی ما اے مارتا، اے محسوس کتگ کہ ہر ہما چیز کہ کندگی چیزے، آئی ءَ مہلوک گیشتر چاری۔ وہدے کہ مہلوک آئی ءَ گیشتر چاری، ظاہر ہے مئے میسج ہم گیشتر رو۔ تو گڑا پرچا ما مسکرائی، وتی ہما اسکرپٹ کہ ہستیں، وتی ہما میسج کہ ہستیں، ما آئی ءَ پرچا مسکرائی رنگ ءَ پیش مہ کنیں؟ گیشتر مئے مقصد ہمے بیتگ کہ مردم مسکرائی چیزاں گیشتر چاراں تامراں۔ و ہمے خاطرا وہدے کہ ما مسکرائی چیز کہ باز چاراں، ما وتی میسج ہمشانی توکا مان کنیں و مئے میسج ہم گیشتر شنگ و تالان باں۔ و منی و منی ہمراہانی گیشتر ما کہ وت ما وتا سوڑگ کتا، مئے مسکرائی تامرانی اڈ کنگ ءِ مقصد ہمے بیتگ کہ مئے میسج گیش ءَ چہ گیش مہلوک ءِ کرا سر بہ باں۔ فضل جان، من چونکہ پیسرا گپا اتاں کہ تئی گیشتر فلم نامدار بوتگاں و مردم راج شمارا گوش داری، شمارا لائک کاں، دوست داری۔ تو مارا اے گوشت کنے کہ تئی گنجیں گوادر و سک باز ءَ نام در آورتگ ات، دیما آتکگ ات۔ بلے تو چو گوشت کنے کہ آ تئی فلمانی کجام کجام شری انت کہ تو آہاں مطمئن ئے، دل صدق ئے کہ منی فلمانی توکا اے کار یا اے چیز بوتگاں، منی فلماں نام در آورتا و باز نامدار بوتگاں، یا کہ تو اے ہم گوشت کنے کہ تئی فلمانی توکا ہما کہ کسانی نزوری بوتگاں، تو لوٹتا کہ اے بباں در بیاہاں، بلے تو آہانا آ وڑا کت نہ کت، آہانی سرا کار کت نہ کت۔ اے دوئیں چیزاں مارا بگوش، فلم ءِ مطلب شری کہ تو آئی سرا دل صدق ئے کہ آئی ءَ باز نام در آورتا، و ہما نزوری کہ آ در کپت انگتا کت نہ کت، تو آہانی سرا انگتا کار کنگا ئے۔ اول و اش انت کہ ما ہمینچو تامر کہ اڈ کتا، ما وتی تامراں سرجمیں تامر گوشت نہ کناں، پرچا کہ آہانی توکا کمزوری ہا، سک باز کمزوری ہا۔ اے مئے نزانتکاری بیتا یا کہ ہما ساز و سامان کہ پہ تامری ءِ اڈ کنگا استعمال باں، آہانی نہ بوگ بیتا، بے زری بیتا۔ بہرحال انچیں سبب بیتگاں کہ مئے تامر تامر گوشگ نہ باں۔ اولی گپ اش کہ ما وتی تامراں مکملیں تامر نہ گوشاں۔ اور دومی، شرتریں تامر تو کہ گپا ئے، من تقریباً ہمینچو تامر کہ اڈ کتاں، منا وتی تامر درست دوست باں۔ آ گنجیں گوادر بہ بی، یا سہریں دپتر بہ بی، آ میار بہ بی، بیگواہ بہ بی، ہون ءُ ارس بہ بی، ولایت بہ بی، ہرچ تامر کہ ما اڈ کتا، منی ہیالا منا سجیں تامر وتی دوست باں۔ بلے اگاں ازمکاری کہ گپا تو بجن ئے، گڑا منا گنجیں گوادر توکا وتی ازمکاری دوستر بی۔ خیر محمد خیرو ءِ کریکٹر گوں ڈاکٹر ڈکنا ءِ گوما۔ اے کریکٹر، منی خیالا، من نزاناں، بلکیں منی خیالا گوشے من اے کریکٹر سک شر کتا۔ حالانکہ آ وہدا وی سی آر ءِ دورا ایڈیٹنگ ءِ باز جنجال آ وی سی آر ءِ سرا، ہنی و خیر شریں شریں سافٹ ویئر ہا، کمپیوٹر ءِ سرا تو ایڈٹ کنے، بلے آ وختا اے وڑیں چیز نیستا و فلم ءِ کوالٹی ہم آ کوالٹی نہ ایں، آ کوالٹی نہ ایں، آ کوالٹی کہ بئیگ لوٹی آ نہ ایں۔ بلے گوشے زاناں آئی تہا ما ایکٹنگ سک شر کتا۔ منی خیال ءَ، بلکہ من غلط آں، غلط بوت کناں۔ اے ضروری نہیں منا دوست بی، دگرا دوست بہ بی، بلکہ دگرا دوست نہ بی۔ او فلم منا وتی اڈ کتگیں درو دوست باں۔ بلے کہ آہانی تہا ردی ہا۔ فضل حیات جان، بچا شما در ملک ءَ نشتگے، وتی کار روزگار ہم کنگا، یک فلمے جوڑ بی، یا تامرے جوڑ بی، آ ہنچو الدو جوڑ نہ بی۔ آئی ءِ نبشتانک ءِ اسٹوری ءِ لکھگا بگر تاکہ آئی ءِ ڈائریکشن ءِ، آئی ءِ شوٹ کنگ، آئی ءِ لوکیشن ءِ چارگ، آئی ءِ کیمرہ ءِ سرا فلم بند کنگ، عکس بند کنگ۔ شما اودا وتی دزگٹی ہم استاں، کار روزگار ءِ دزگٹی استاں۔ تو مئے چاروکاں، گوشداروکاں اے ہم بگوش کہ اے سجہیں پروسیس چونیا بی، شمئے ہوارکاری چونیا بی کہ شمئے سنگت چہ شما چی دور دگہ دگہ جاگہ نشتگاں، چو کہ شما انچو رضاکارانہ دروشما کارا ئے کہ فلمے جوڑ کنے، بلوچی ءِ دیمرئی بی، زبان ءِ دیمرئی بی۔ نوں اے سجہیں پروسیس ءَ مئے چاروکاں، گوشداروکاں سرپدی بدے تاکہ آ بزانن کہ یک فلمے جوڑ بوگ ءِ واسطہ کجام کجام جکانسریاں کہ آ کنگ لوٹاں یا بوگ لوٹاں و شما کجام کجام جکانسریاں چہ گوستگے و اے پیمیں جوانیں تامر شما جوڑ کتگ انت؟ چونائی ایش انت کہ تامرکاری یا کہ فلم بینی، اے وت جتا یک کارے۔ اگاں ما دنیا ءِ ایدگہ فلم انڈسٹریاں بچاریں، ایدگہ راجاں بچاریں، آ اے کارا کنگا آں و اے کار سرا لاپ ورگا آں۔ بلے مئے کرا، بلوچ تامرکارانی کرا معاملہ چپکا ایں۔ ما وت زر ہرچ کنگیں، تامر اڈ کنگیں، بلے مارا ہچ رسگا نیں۔ و دومی تو گوشگا چنچو وہد یک تامری کشگا لگی۔ ایش انت کہ انچو کہ من ترا گو کہ وت جتا یک کارے، بلے مئے ہمینچو ہما ٹیم مردم کہ ہستاں، ازمکار بہ باں، کیمرہ مین بہ بی، سوچکار بہ بی، لائٹ مین بہ بی، ہما کش و کرا ہرچی کہ ہما ٹیم مردم کہ گون آں، اے درو وت جتا جتا کارانی توکاں، بر سر روزگاراں، وتی وتی کاراں۔ نی لہتے مئے سنگت انچیں ہا کہ شفٹانی توکا ڈیوٹی، من وتی جند ءِ گپا جناں۔ من یک روچے 8 یا 9 گھنٹہ کار کناں، وتی جند ءِ کار، وتی چکانی لاپا درگیجاں، 8، 9 گھنٹہ کار کناں۔ آئی توکا چیزے ٹائم کہ بچی، ما ہما ٹائما فلمانی سرا کار کناں۔ بلے اگاں منی ڈیوٹی صحبا ایں، ہما دومی مردم کہ منی ہمراہ ایں، آئی ڈیوٹی شپا ایں یا کہ بیگاہ ایں، مئے ڈیوٹی ہور نہ باں، یک مئے شفٹ نہ لگاں، تو ادا مارا کمکے جنجال دیما کہ شوٹنگانی دورانا یکے شپا ڈیوٹی ایں، یکے صحبا ڈیوٹی ایں، یکے بیگاہ ڈیوٹی ایں۔ ڈیوٹی ءَ چہ رند ظاہر ایں 3، 4 گھنٹہ یا ریسٹ لوٹی، او آ ڈائریکٹر ترا ٹائم دات نہ کن۔ اے یک بلاہیں جنجالے مئے شوٹنگانی کنگ ءِ۔ و چونائی فلم اڈ کنگ ءِ جنجال و سک باز آں۔ بے سر و سامانی، بے زری، وہد نہ رسگ۔ بلے اے سجیں چیزاں چی باوجود ما جہد کتا کہ ما ہرچی کہ کت کنیں، ہرچی کہ مئے وسائیں، بے زری، بے سر و سامانی، وتی ٹائم ءَ ما ریسٹ نہ کنیں، وتی ڈیوٹی ءَ چہ کنیں، ڈیوٹی ءَ چہ باوجود ما برے برے ہنچے بر بیتا، ڈیوٹی ءَ چہ انچو لوگ ءَ اتکگاں، سیدھا ڈیوٹی ءِ گد کشتگاں، سیدھا کیمرہ میمرہ بڈا کتگ در اتکگاں۔ نہ ورگے، نہ چیزے، آپے وارتا، چاہے وارتا، راہ وران کتا، جلدی جلدی ہما لوکیشن سرا وتا سر کتا تاکہ ایدگہ سنگت بیایاں۔ پدا شپا 11، 12 واپس لوگا اتکے۔ صحبا 5 ءَ در اتکاں، شتگاں کارا، 2 بجہ، 3 بجہ روچے کا لوگا اتکگاں۔ پدا کیمرہ بڈا کتا، پدا شتگاں۔ شپا 11، 12، برے 1 بج لگتا، پدا اتکگاں لوگا، درمیان 2 گھنٹہ وپتگاں، پدا شتگاں وتی لوگا۔ یعنی اینچو تکلیفیا چہ باوجود، نہ صرف من، منی گوما ہرچ سنگتے کہ کارا بیتا، ہمے وڑیں حالتانی توکا، ہمے وڑیں چیزانی توکا گوستگاں۔ تو اینچو تکلیفی کنگا چہ باوجود، پدا شوٹنگ ءَ چہ رند برند لوگا ایڈیٹنگ کاں، مردماں یک یکا لوٹائیں، ڈبنگ کاں، دگہ شوٹنگ ءَ چہ رند دگہ بلاہیں بازیں کاراں کہ آ ترا لوگ توکا کنگی آں۔ اے سجیں تکلیفاں چہ باوجود مئے فلماں چاراں، دزا مارا دیاں، پشت ءَ پر کناں، روشی اے فلم ایشی اڈ کتا۔ نوں ہمے دزگٹیانی سبباں کہ مئے فلم دیر دیر ءَ درکایاں، برے 6 ماہ، برے 7 ماہ، برے 8 ماہ۔ پرچا کہ مئے کار انچیں کاراں کہ ما دگہ دگہ شفٹاں کار ایں۔ اگاں ہنی من فارغاں، بیگاہ ٹائم ءَ فارغاں، ما لوٹیں شوٹنگے بکنیں، بلے ہما کریکٹر یا ہما ازمکار کہ منی گوما آئی سین ایں، آ ڈیوٹیاں ایں۔ تو ہمے وڑیں حالت باں، ہمے وڑیں، ہمیشانی وجہ مئے فلم لیٹ باں۔ برے برے ما ہفتگے، دو دو ہفتگ، بلکہ ماہے اوں انتظار کنیں کہ کدی مئے شفٹ یک بہ ما وتی شوٹنگ بکنیں۔ ہمے وجہ فلم کمکے لیٹ باں۔ دومی فضل جان، ما تئی کاراں کہ گندیں انچو زانگ بی کہ تو باز کار ءِ مردم ئے، تو باز کار زانے۔ تئی فلماں چہ ما اندازہ جت کنیں کہ تو اسٹوری ہم وت نبشتہ کنے، تو کیمرہ میننگ ہم وت کنے، کیمرہ مین وتی فلمانی وت ئے، او تو شاعری ہم نبشتہ کنے، او فلم ءِ ڈائریکشن بزاں سوجکاری ہم تو کارا کنے۔ او پدا یک مستریں کارے کہ فلم شوٹ بی، تیار بی، پدا آئرا ایڈٹ کنگ، آئی ءَ رد و بند دئیگ و مہلوک ءِ دیما آرگ، آئی ءَ زیبدار کنگ، آئی ءِ ایفیکٹ آئی ءِ توکا مان گیجگ، آئی ءِ لائٹنگ، بازیں چیز استاں کہ آ ٹیکنیکل چیزاں اے کاراں۔ شما اے کاراں کہ فلم کہ شوٹ بی، ایشی ءَ چہ پد کہ اے کاراں شما کنے، ایڈیٹنگ و ایدگہ چیز، آیا شما وت باقاعدہ چوشیں انسٹیٹیوٹ یا کہ ادارہ یا باقاعدہ اے چیزاں در برتا، سکتا، نوں پدا شما کار بندات کتا، یا اگاں نہ شمئے کر و کشاں کہ ہما سنگت بوتگاں، آہاں چی بازیں چیز در برتگاں، یا مرچی باندا یوٹیوب مزنیں دنیا ءِ، اودا شما اے چیزاں چارتا در برتگاں، شما چون اے کاراں دیما برگا ات؟ تو گوشے کجا ما سکتا، کجا در برتگاں اے چیز؟ منی جندا ہچ فلم بارہ ہچ وڑیں چیز نہ ونتا۔ البتہ ما کمپیوٹر یک کورسے کتا بلوچ کلب ءَ، بلوچ کلب ءَ کمپیوٹر کورس کنائینتا، ما ہمودا یک ماہے یک کورسے کتا، ہما کمپیوٹر ابتدائی مائیکروسافٹ ءِ ابتدائی چیز ما کتگاں، باقی ہر چیزے کہ بیتا ما چارتگ و سکتگاں۔ کیمرہ ءِ بارہ ءَ یا کہ ایڈیٹنگ ءِ بارہ ءَ، فوٹو شاپ بہ بی یا ایڈٹ ہما سافٹ ویئر بہ بی ایڈیٹنگ ءِ، ما یوٹیوب ءَ سرچ کتا، چارتا یا کہ چیزے نہ داتا سنگتاں ٹیلیفون کتا، جست کتا۔ تو اے چیز ما ہمے وڑا سکان کتگاں، البتہ ما نہ ونتا، نہ کہ ما ازمکاری ونتا، نہ ما کیمرہ مینی ونتا، نہ ما ایڈیٹنگ ونتا، نہ ما فوٹو شاپ، نہ ما سوجکاری، فلم بارہ ما ہچ چیز نہ ونتا۔ البتہ ما سرچ کتا یوٹیوب ءَ، انٹرنیٹ ءَ چارتا او چیز سکتگاں۔ فضل جان، ما گندگا کہ من چونکہ ما پیسرا گوشت کہ انو بازیں جاگہاں تامر جوڑ بوگا ایں۔ او یک زمانگی بوتگ کہ پروڈکشن ہاؤسز بوتگاں، آہاں شمئے فلم بہا زرتگاں، آہاں چیزے مز ہم داتا۔ او اے سی ڈی ءِ دروشما اتکگاں، مہلوک ءِ کرا سر بوتگاں، دمگ دمگ، میتگ میتگ ءَ، کلگ کوچگاں شتگ و سر بوتگاں۔ انو آ پروڈکشن ہاؤسز نیستاں۔ سی ڈی ءِ زمانگ ہم شت۔ او پدا میموری چپ و ایدگہ چیز اتکاں، بلے نوں کہ استیں سوشل میڈیا ءِ زمانگ ایں، یوٹیوب ایں، فیس بک ایں، ایدگہ جاگہ شنگ و تالان باں شمئے فلم۔ نوں اے دروشما کہ فلم شمئے شنگ و تالان باں، یا ایوکا شمئے نہ، ہر جاگہ کہ تامرے جوڑ بوگا ایں، آیا اے نیمگا کہ اے ٹیکنالوجی ءِ زمانگ ایں، ادا چی آہاں یک پائدہ یا مزے رست کت کن یا رسگا ایں، یا اگاں نہ، اے چچو مطلب شرتر بوت کن کہ اے نیمگا مردم کاہاں اے کار ءِ سرا ایشیا دیما برت کناں؟ من ہمے سرپد باں کہ موجودہ دور بہ بی یا مئے گوستگیں دور بہ بی، بلوچ تامرکارانی واسطہ یک وڑیں۔ بلوچ تامرکاراں فائدہ نہ رستا۔ اگاں فائدہ رستا، گڑا ہما میسج بیتا، ہما کلہے کہ بیتا، آہاں وتی مہلوک ءَ سر کنگ لوٹتا، ہما سر بیتا۔ باقی اگاں مالی حساب ءَ تو گپا ئے کہ بلوچ تامرکاراں فائدہ رستا یا اناں، گڑا منی خیال ءَ بلوچ تامرکاراں ہچ وڑیں فائدہ نہ رستا۔ اور مرچیگیں سوشل میڈیا ءِ دور ءَ اگاں مردم گپ ءَ بجاں تو اے دو وڑا ایں۔ ادا نقصان اشی توکا ہوں ہستاں تامرکارانی واسطہ و فائدہ ہم ہستاں۔ نقصان اے وڑا کہ یک تامرکارے سالی ءَ تک بلاہیں تچ و تاکی ءَ رند یک تامرے ٹہینی یا تامرے اڈ کن و آئی ءَ یک پروڈکشنی ءَ داں۔ اولی گپ اش کہ پروڈکشن و ہنی دور ءَ فلم ءِ جند ءَ نزوری کہ نرو، بلے مزنیں منت و سماجتی اگاں بزوریت تے آ چیزے سی ڈی پہ بہا کنگ ءَ اڈ بکن، آئی سی ڈی بہا نہ باں۔ پرچا بہا نہ باں؟ چاروک ہمے انتظار ءَ ایں کہ اے کدی فیس بک ءَ یا یوٹیوب ءَ ایر بی کہ من مپتا آئی ءَ بچاراں۔ من سرپد باں اے پہ تامرکار ءِ واسطہ یک تاوانے، یک نقصانے، پرچا کہ آئی ءَ ہما زرے کہ یا تامری سرا جتا، آئی ءَ آ زر نہ رسی۔ و دومی ایش انت کہ بچار آ زمانگ ءَ شمئے، من چو گوشگ ءَ اتاں کہ شمئے سی ڈی میتگ میتگ، کلگ کوچگ کوچگ ءَ شتہ سر بوتگ۔ نوں آ انٹرنیٹ ءِ زمانگ، بلے بازیں جاگہ انٹرنیٹ نیست انت۔ نوں تو ایش ءَ چون مارے کہ آ زمانگ ءَ سی ڈی و بوتہ، میتگ میتگ، کوچگ کوچگ ءَ شتہ، گڑا اے انٹرنیٹ ءِ زمانگ ءَ بازیں جاگہ انٹرنیٹ نیست انت، گڑا شمئے فلم اودا رونت سر باں؟ یا تو ایشی ءَ آ زمانگ ءَ اے زمانگ ءَ چون سنگ و شاہیم کن ئے؟ آئی چاروک انتظار ءَ ایں کہ منی بازار ءِ کیبل ءَ کدی لگی، من بچاران ئے۔ آئی چاروک انتظار ءَ ایں کہ یوٹیوب ءَ یا فیس بک ءَ کدی لگی، ہر جاگہ کہ انٹرنیٹ سہولت ءَ من بچاران ئے۔ ہنی تقریباً گیشتریں ہند و دمگاں انٹرنیٹ سہولت ہستاں، بازیں جاگہاں خیر نیستاں، بلے گیشتریں جاگہاں ہستاں۔ اگاں نیستاں، گڑا میموریانی توک ءَ کناں، کارڈانی توک ءَ کناں، یا کجام یک ذریعہ دومی مردم مفت ءَ آئی ءِ کرا رواں سری کناں، آئی ءَ مفت ءَ پیش داراں۔ تامر والا، تامر کار ءَ کہ ہرچ محنتے کتا، آ شو آئی ءِ محنت فائدہ انچو کہ مطلب پیسر گو ہما میسجیں کہ بندیں و ہما چاروکا رود سر بی۔ فضل حیات جان، تو بچار بازیں فلمے جوڑ کتا، وتی سنگتانی فلمانی توکا ہم کار کتا، عبداللہ مومن، انور غلام یا ایدگہ سنگت اودا استاں کہ آ شریں شریں جوانیں جوانیں آناں فلم جوڑ کتا۔ تو مارا اے گوشت کنے کہ یک شریں تامری جوڑ بوگ ءِ ہاترا آ کجام کجام چیز گیشتر المی ایں؟ آیا اے توکا اسکرپٹ المی ایں کہ آ فلم ءَ جاندار کن؟ آئی ءِ توکا ہما کہ کارستاں کار کناں، آہانی کار گیشتر المی ایں یا ڈائریکشن کہ سوجکاری ایں، آ گیشتر اہمیت و ارزشت داری، یا کہ تئی کرا ایڈیٹنگ ءِ کار ایں، ہمے تراشکاری ءِ کار ایں، اے گیشتر ارزشت داری؟ نوں تو مارا بگوش کہ یک جوانیں فلمے جوڑ بوگ ءِ واسطہ کجام کجام چیز المی ایں و گیشتر کجام ارزشت کرزیت؟ من ہمے سرپد باں کہ یک شریں تامرے جوڑ کنگ ءِ واسطہ یک شریں سوجکاری بوگ المی ایں، پرچا کہ سوجکار ہما مردم ایں کہ آ ڈائریکشن داں، آ توری ازمکار بہ باں یا کہ آئی کش و کر ءِ کار کنوکیں مردم بہ باں، کیمرہ مین بہ بی۔ سوجکار ہما مردم ایں کہ آ تئی پوریں ٹیم ءِ سربراہ ایں۔ آئی ءَ تو اے گوشت کنے کہ تئی یک جہازے ءِ کیپٹن ایں۔ سرجیں دار و مدار ہمائی دستا ایں۔ نی آئی ءِ زانتکار بوگ، آئی ءِ سرپدیں مردمے بوگ، یک شریں سوجکارے بوگ المی ایں یک فلمی واسطہ۔ و دومی ازمکار۔ ازمکار تئی انچیں بہ بنت کہ آ ازم ءِ جند ءَ سرپد بہ باں۔ آ وتی ازمکاری توکا وتی ازم یا کہ وتی ازمکاری ءَ ہنچو پیش بداراں کہ آہانی ازم ءِ توکا ریالٹی گندگ ءَ بہ، ہنچو گندگ ءَ بہ کہ اے چیزا، اے کارا کہ اے کریکٹرا کہ کنگیں پورا حقیقت ایں۔ منی نزیکا ازمکار و سوجکار ءِ شر بوگ، سرپدیں مردم بوگ المی ایں۔ اے چونائی ءَ وشی کہ فلم بینی یا تامر ساچی و یک ٹیم ورک اے۔ ایشی توکا مختلفیں مردم باں، ایشی ءِ کیمرہ مین، زانتکارے بہ بی، کیمرہ مین کیمرہ ءِ بارہ ءَ بزان، چونکہ پیسرا من ترا گو، سوجکار من ترا چوش گو، آئی لائٹ مین کہ ہستاں، آئی ایدگہ کش و کر کہ کار ہستاں، یا کہ فلم کہ شوٹنگ ءِ مرحلہ چہ در کہ پدا ایڈیٹنگ ءِ سرا کہ اودے ہما سافٹ ویئر، ایڈیٹنگ سافٹ ویئر کہ ہستاں، آہانی کارانی زانگ، اے درستیں مردم وانندہ باں، اے درستیں مردماں وتی وتی ہما ہنر کہ ہستے ونتا در برتا، باقاعدہ آہاں سرٹیفکیٹ گوں۔ نی ما اگاں دنیا ءِ فلم انڈسٹری ہم بچاریں تو ما اودا گندیں کہ ہرچ کار و ہرچ مردیں، لیکن مئے کرا اے وڑ نہ، انچو کہ پیسر تر تو منا جست کو کہ تو وتی ایڈیٹنگ ءَ وت کنئے، کیمرہ مین وت ئے، سوجکار وت ئے، رائٹر وت ئے۔ مئے کرا اے وڑیں مردمانی کمی ایں۔ ہنی موجودہ وہدا پیداک ءَ مردم، موجودہ وہدا مردم وانگا آیاں، کیمرہ مینی وانگا آیاں، سوجکاری سکگا آیاں، ازمکاری سکگا آیاں۔ بلے آ وہدا کہ ما اڈ کنگ فلم ءِ کہ بندات کتا، آ وہدا منی کہ ہمراہ بیتگا، منی ہمراہانی توکا چوشیں مردمے نہ بیتا کہ ایدگہ کاراں بزانت۔ سوائے ازمکاری ءَ۔ کیمرہ مین، ما اگاں کیمرہ مینی کتا، گڑا ما کیمرہ مین یا مردمے اوشتارینتا، کیمرہ سیٹ کتا، اینگل برابر کتگاں، سین تیار کتا، مردمے ما گوشتا بس تو بوشت، کیمرہ بچار گو، کیمرہ مسوری بس۔ یعنی گیشتریں چیز من کتگاں۔ نی منی گوشگ ءِ مقصد اش انت کہ اے کار کنگ ءِ واسطہ ہر کار و ہر مرد ءِ ضرورت انت۔ کیمرہ مین ءِ وتی جدا یک کارے، ازمکار ءِ وتی کار انت، آ وتی ازمکاری ءَ کن رو۔ تراشکار ءِ وتی کار انت۔ لائٹ مین کہ لائٹنگ ترا داں، آئی ءِ وتی کار انت۔ ہر کسی وتی وتی جتائیں کاراں۔ کار یک مردمے، یک فردی ءِ سرا نہ۔ کار بہراں و ہرچ مردم کہ وتی ذمہ داری ءَ سرجم کنگی، آ مردم ءَ باقاعدہ آ چیز ءِ بارہ ءَ ونتا۔ نی اے وڑیں حالتانی توکا کہ فلمے اڈ بی، آ فلم شریں فلمے بی و معیاری فلمے بی۔ وی ایچ ایس ءِ زمانگ ءَ بگر تا سی ڈی ءَ بیا و پدا اے انٹرنیٹ ءِ نوکیں زمانگ ءَ نوکیں نوکیں کیمرہ اتکا، نوکیں نوکیں ٹیکنالوجی اتکا، ایڈیٹنگ ءِ واسطہ جتا جتائیں سافٹ ویئر اتکگاں۔ و تئی گوشداروک چہ زیک ءَ مرچی وانندگ تریں۔ تو چے مارے کہ زیک و مرچی ءِ تہا چے بدلی اتکا؟ فلمانی تہا چے بدلی اتکا؟ تامرانی تہا چے بدلی اتکا؟ تئی چاروک ءِ تب ءِ تہا چے بدلی اتکا؟ یا کہ ہما فلم ءِ کہ کار استاں، ٹیکنیکل کار استاں تامر ءِ، آہانی تہا چونیں شرتری، گہتری یا بدلی اتکا؟ یا ہما کہ تامرکاراں انچو آسراتی ءِ رسگ ءَ گوں، منی مراد آسراتی ءِ، منی گوشگ ءِ مول ءُ مراد آسراتی ءِ، تئی ٹیکنالوجی ءِ آہگ ءَ، آہاں وتی فلمانی تہا چے بدلی آورت کت کتگ؟ ہو، بدلی اتکا، بنسبت پیسرا موجودہ دورا کار کمکے شرتریں وڑیا بئیگیں۔ اگاں مزنیں بدلی نہ اتکا، بلے کسانیں بدلی اے اتکا۔ انچو کہ پیسرا من ترا گو، ہنی دورا سنگت چیزانی بارہ وانگایاں۔ سوجکاری بہ بی، کیمرہ مینی بہ بی، تراشکاری بہ بی، اے چیزانی بارہ وانگایاں، فلم وانگایاں، فلم بینی وانگایاں۔ بازیں اچیں سنگت ہا کہ وانگایاں۔ اور پیسری دور کہ مئے بیتا، آ وقت کہ ما شروع کتا، آ وہدا تو بچار ایڈیٹنگ ما وی سی آر سرا کتا۔ چنچو مشکل بیتا، یک سینے تو اڈ کتا، برے ہبر کٹ بیتا، برے ہبر دیما شتا، برے پشتا شتا، ہمے یکے جاگہ ہمے کیسٹ رگڑتا، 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 یا وہ خراب بیتا، پدا بدلی کن، دگہ کیسٹ بکن۔ یعنی چنچو سردردی بیتا، لیکن ہنی اے وڑ نہ ایں۔ ہنی کمپیوٹر ایں، سافٹ ویئر ایں، پدا مردم نوکیں نوکیں سافٹ ویئراں دربرگایاں، کمپیوٹر و خیر انی ہرچ مردم زان۔ یعنی اے چیزاں من سرپد باں کہ اے شریں تبدیلیاں اتکگاں۔ و مستریں تبدیلی ما اے گنداں کہ مئے توکا چیزے ورنا ہنچیں ہا کہ گوشے زناں فلم بینی ءَ سرپد بئیگایاں۔ گوشے آ نوک راہ ءَ کپتگاں۔ ما آہاں چہ امیت داریں، باندات، مئے آؤکیں وہدا اے شریں چیز مارا اڈ کننت و پیش داراں۔ فضل جان، کائیں شاعری ءِ نیمگا۔ ما زاناں کہ ما بندات ءَ تئی پجار گوں شعر و ادب ءَ گوں کنائیں کہ تو بندات چہ شاعری ءَ بوتگ، گڑا پرچہ تئی لہتے شعر گوش مداریں۔ تئی منتوار بیں کہ تو مئے چاروکاں، مئے گوشداروکاں وتی لہتے جوانیں شعر اش بکنائیں۔ دلگوش کہ شہر ویران، دمک و در، مردم کجیں؟ واہ واہ۔ شہر ویران، دمک و در، مردم کجیں؟ من وتی باں زبردست۔ ہمسفر، مردم کجیں؟ شہر ویران، دمک و در، مردم کجیں؟ من وتی باں ہمسفر، مردم کجیں؟ و ہر کسا سلیں حسدے کوپگا۔ ہر کسا سلیں حسدے کوپگا، دل سپا و وش ہبر، مردم کجیں؟ واہ، ستا کرزی، ستا کرزی۔ وش ہبر، مردم کجیں؟ و کئے کئی حالا بپرسی عالما، کئے کئی حالا بپرسی عالما، ہر نفس کہ در پہ در، مردم کجیں؟ ہر نفس کہ در پہ در، آفرین، آفرین۔ مردم کجیں؟ و دشمن ءِ دیما پلنگ ءِ دروشما، دشمن ءِ دیما پلنگ ءِ دروشما، مک بہ بیت شیریں جگر، مردم کجیں؟ دشمن ءِ دیما پلنگ ءِ دروشما، واہ۔ مک بہ بیت شیریں جگر، مردم کجیں؟ واہ۔ و میتگا مردم نگواہی جستگاں۔ واہ جی واہ۔ میتگا، واہ۔ میتگاں، ببخشے، میتگاں مردم نگواہی جستگاں۔ زبردست، میتگاں زبردست۔ مردم نگواہی جستگاں، ہشکیں دیوال، واہ۔ ہشکیں در، واہ، مردم واہ۔ کجیں؟ ہشکیں دیوال، ہشکیں در، زبردست، زبردست۔ مردم کجیں؟ واہ۔ و ما وتی جندا گوں جنگائیں فضل۔ واہ۔ ما وتی جندا گوں جنگائیں فضل۔ واہ جی واہ۔ مئے وڑیں ٹپیگ سر، مردم کجیں؟ شہر ویران، دمک و در، زبردست، مردم زبردست۔ کجیں؟ من وتی باں ہمسفر، مردم زبردست، کجیں؟ زبردست۔ منتوار۔ منتوار فضل جان، تئی شاعری ہم تئی چو فلمانی وڑا شوق انت، زیبدار انت۔ ما تئی منتوار ایں کہ تو مئے گوشداروکاں، چاروکاں وتی جوانیں شعر اش کنائینتاں۔ سلامت بات ئے۔ فضل جان، ما پدا کائیں فلمانی نیمگا، تامرانی نیمگا۔ بچار، بلوچ ہر جاگہ نشتہ، دنیا ءِ کجام کنڈا نشتہ، ظاہر ایں آئی ءِ کش و کرا ہم کہ استیں دگہ دگہ زبانانی تامر جوڑ بوگا۔ آ مزنیں قوماں، کسانیں قوماں، یا مزنیں زباناں یا کسانیں زباناں۔ امل ءِ مہگنج ءَ بگر تاکہ روچ مرچی ءَ بیا کہ مئے کرا ہمینچو تامر جوڑ بوتا۔ آ مکران ءَ، بلوچستان ءَ جوڑ بوتا، کراچی ءَ جوڑ بوتا، آ شمئے درملک ءَ جوڑ بوتا، یا ہر جاگہ کہ آ فلم جوڑ بوتگا۔ نوں جست اے پاد کئے کہ اینچو سالا کہ اے فلم جوڑ بوان و آیانا، آیا ما وتی فلماں یا تامراں ہما کہ جوڑ بوتگاں، آیاں وتی اے ایدگہ کش و کر ءِ زبان استاں، ہمے کہ کسانیں زباناں کہ آ مئے ہم پلئی ءَ کناں، ما وتی تامراں آہانی ہم سنگ و ہم درور کت کنیں یا اسٹینڈرڈ لحاظا ما اگاں آہانا سنگ و شاہیم بکنیں، گڑا مئے تامر آہانی برابری ءَ اتک کت کناں؟ ہر حسابا، اسٹوری ءِ حسابا، ٹیکنیکل ہما کہ کاراں آ حسابا، و ہما کہ آسراتی کہ اے توکا کارمرز بوتگاں آ حسابا ہم۔ ما اگاں بلوچ تامرکارانی تامراں گوں ایدگہ راجانی تامراں گوں دیم پہ دیم بکنیں، گڑا ما ہمے گندیں کہ ما چہ آہاں چہ دور ایں، ما آہاں چہ سک باز دور ایں۔ بلے ادا ما وتا یا کہ بلوچ تامرکاراں میاری نہ کنیں۔ بچا درستاں چی پیسر ادا ما یک گپے گوشگ لوٹاں، ما باز دیواناں اے گپ جتا، مردماں منا ملامت ہم کتا۔ بچا یک شریں تامرے اڈ کنگ واسطہ لہتے انچیں ساز و سامان ءِ ضرورت ایں کہ آہانی دست ءَ آرگ ءِ واسطہ ترا زر ءِ ضرورت ایں۔ بالکل۔ مستریں چیز زر، تئی کرا کہ زر نئے تو ہچ کت نہ کنے۔ تئی کرا زر بی تو سجیں چیزاں کت کنے۔ ما بازیں دیواناں، بازیں سنگتانی کرا، مردمانی کرا وہدے کہ گپ جتا، گوشی تو زر لوٹے۔ بابا، منی مقصد اے نہ کہ زر منی ذاتا برسی۔ مقصد اش انت تئی کرا کہ زر بی تو وتی واسطہ ساز و سامان پیدا کت کنے، تو وتی واسطہ مردم پیدا کت کنے۔ منی کرا کیمرہ نے اور من نشتگاں کہ من بلاہیں معیاری فلمے اڈ کناں۔ کیمرہ منی 10,000 ءِ گیں، برے بٹن لگی، برے نہ لگی۔ تو اے وڑ نہ ایں۔ منی کرا کہ زر بی، من وتی واسطہ شریں کیمرہ پیداک کناں، ما شریں سافٹ ویئر بہا زرت کناں، ما ایڈیٹنگ سسٹمے وتی واسطہ زرت کناں، ما شریں لائٹ زرت کناں، ما شریں ہر ہما سامانے کہ شریں تامری واسطہ کہ کارمرز بی، ما آ چیزاں وتی واسطہ پیدا کت کناں۔ منی کیسگ ءَ زر 1000 کلدار، ما چی سامان وتی واسطہ گراں؟ یک کیمرہ ما وام کناں، شام کناں، منی بڈا ایں، برے منی دستا ایں۔ کیمرہ ءِ اسٹینڈ انچیں وہد بیتگ کہ اسٹینڈ جیک مارا نہ بیتا، شمارا باور کن، ما کیمرہ ڈوکانی سرا ایر کتا۔ ہمینچو زر مئے کرا نہ بیتا کہ ما وتی واسطہ اسٹینڈے بزیریں، کیمرہ ءَ مئے سرا ایر بکنیں کہ مسوری۔ دست ءَ کنے سوری، اسٹینڈ سرا مسوری۔ ما چار پنچ ڈوک یک جاگہ کتا، ما ڈوکانی سرا وتی کیمرہ ایر کتا و شوٹنگ کتا۔ برے برے گاڑیانی بانٹانی سرا، ڈگیانی سرا، دیوالانی سرا۔ یعنی یک تامر کار یا یک تامر ساچی یا انچو زر نے کہ وتی واسطہ یک جیکے بزیری کیمرہ ءِ۔ تو پدا لوٹے کہ آ تئی واسطہ شریں تامرے اڈ بکن۔ نی منی گوشگ ءِ مقصد اش انت کہ تئی کرا اگاں زر بی تو وتی واسطہ سہولت پیدا کت کنے۔ ما چہ ایدگہ قوماں کمتر نہ ایں۔ مئے کرا ٹیلنٹ ہا، مئے کرا ٹیلنٹ ہستاں، موجوداں۔ نہ صرف تامرکاریا، زند ءِ ہرچ پڑا مئے کرا ٹیلنٹ ہستاں۔ مئے کرا شریں شاعر و ادیب، مئے کرا شریں فلم ساچ، مئے کرا شریں زیمرکار، مئے کرا شریں گشندہ، زند ءِ ہر پڑا مئے کرا مردم ہستاں۔ بلے بدبختی ایشیں کہ مئے آہاں کہ آ وڑ کار مارا گرگ لوٹاں، ما آ وڑ آہاں کار گپت کت نہ کنیں۔ اگر تامرکاری ءِ پڑا ما بیائیں، ازمکاراں ما بچاریں، مئے کرا ہنچیں ہنچیں ازمکار ہا کہ آ بلاہ بلاہیں شرا چہ شرتریں ازمکاری کت کناں۔ بلے گپ اش انت کہ ما آہانی ازم ءَ شریں وڑیا کار گپت کنگا نہ ایں۔ مئے کرا چوشیں ادارہ یا چوشیں اکیڈمی نیست کہ آہاں شریں وڑیا کار بگی۔ مئے کرا چوشیں مردمے نیست کہ یک تامری سرا یا ازمکاری سرا چیزے زر بلگائینی تو یک تامرے اڈ بکن۔ زر والا مردم ہا، زرداریں مردم ہا، بلے زر لگائینو۔ فضل جان، ما پیسر ترا چی فرمائش کنگ چی پیسر منا کندگ آئیگا۔ بلے من چہ تو یہ فرمائش کناں کہ مئے گوشداروک، مئے چاروک یقیناً آ وداریگ باں تئی گوشتگیں ڈائیلاگانی کہ تو ہمے فلمانی توکا کارمرز کتگاں۔ آ باز یادگاراں، ہر وہدا گوشدارگ باں، ہر حسابا گوشدارگ باں، ہر زمانگا گوشدارگ باں۔ تو مئے چاروکاں، مئے گوشداروکاں وتی یک دو ڈائیلاگ اگاں ترا یاداں، تو آہانی دیما شنگ و تالان بکن۔ تئی منتوار بیں۔ اسحاق جان، چوناہا ڈائیلاگ جنگ ہما وہدا وش ایں کہ مردم گیٹ اپ ءِ توکا بہ بی، ہما کریکٹر ءِ توکا بہ بی، گڑا ڈائیلاگ گوشگا مزہ ایں۔ اے وڑا مزہ نہ داں، بلے چو کہ تو پرماش کتا، تو دل نہ بے۔ کجا ڈائیلاگ ءَ بجناں؟ اچھا، مئے بیگواہ فلم ءِ توکا ڈائیلاگے، تربتی لہجہ ما گپایاں۔ ڈائیلاگ چو اے وڑیں قصہ ءِ کاری، ہمے کریکٹر، اے کریکٹر کاریں کہ مدام دروگ بندی، مدام نشتہ وش گپی کاں، قصہ کاری، وتی سرگوستاں چیزے دروگ گوشی، وتی مردمانی کرا، سنگتانی کرا نشتہ قصہ آرگاں کہ بزاں یا رندی من اتاں تو شنوک ات، منوک ات، ما شدی کورا کورمائی گرگا۔ اے، ما ہمے کورا کورمائی گرگا ایں و شنوکا دپا کو گانا کہ انا، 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 انا دست دلا ایں۔ بزاں نہ کنے دور کو پال بارے ماہیگا و شنوکے ملگوراں گو ما آڑے۔ من دور کو کہ ماہیگا گری، گڑومبو کپتیں گورم توکا، نہ کنے کہ دیما بلاہیں گانڈوی پیداکی۔ واجہ مقابل بوتی من گانڈو۔ اے، برے من چیرگا ہو، برے گانڈو چیرگا، برے من چیرگا ہو، برے گانڈو چیرگا۔ من جنبیاہی لانکا ہا، ہما زمانگا مسکتا فوجا کارا بوتے گو، ما ہمودا چی آتگ۔ من در کو ہمیں جنبیا، ہما زبر یکی گانڈو کورک، گانڈو سل۔ گانڈو کو سلی ٹے۔ درستاں بس۔ درستاں۔ اچھا، دیمترا خیرو ءِ، خیر ڈائیلاگ باز مشہور اَں، بازیں ڈائیلاگ مردماں وش باں۔ یک ڈائیلاگے خیرو گوں ڈاکٹر ڈکنایا گوادر بازار ہمشی نوک پترتا و یک مردمے شانی دیما کپی کرے۔ کر چہ کراہا اے نر کرے۔ اے شانی دیما کپی گڑا اے لوگے لوٹاں کرایہ سرا، باڑہ سرا لوگے ننداں اے، ایشی جست کناں کہ باڑہ سرا لوگ کجا رسی؟ خیرو ایشی جست کن کہ واجہ تو بلوچی ئے؟ اشی ہو ما بلوچی آں۔ باریں تو نزانئے ہمے باڑہ سرا لوگ کجا رسی، کئی کرا رسی؟ اشی ہاں۔ اے پدا گو خیرو گوں ڈاکٹر ڈکنا اشی۔ منی ہیالا ڈاکٹر اے کریں۔ واجہ من گوشگایاں ہمے باڑہ نئے باڑہ، ہمے باڑہ سرا لوگ کجا رسی، کئی کرا رسی؟ ہاں۔ مرگیاں۔ روپان مشتی کلاگرا آودا روئے کپے۔ ارے ہمے باڑہ نئے باڑہ، ای باڑہ سرا لوگ کئی کرا رسی، کجا رسی؟ ہاں، مرگواں۔ ڈاکٹر ڈکنا ایشی سرپد کا، منی میٹر شاٹے، ما ایشی مشتے جنا۔ کہ رات۔ مئے فلم، مئے آخری تامر میار، آئی توکا موسی سوتی ءِ کریکٹر ما پلے کنگا ایں۔ آئی ڈائیلاگ کی طرح جنن دیاں۔ آ ایشیں کہ موسی سوتی یک غریبیں مردمے، آئی ءِ چک بیمار باں، لوگی بیمار بی، گڑا یک بازار مردمی کرا کم وام بدل کن، وتی چکاں علاج کن، بلے آئی ءَ زر در نیاں، اے مرد رند روپک کن، روش لوگ ءَ کئے کہ منی واماں بدے۔ موسی کرا زر نیستاں۔ موسی و گانا والا، اے سوت والا، اے آئی ءَ چار کلدار رسی لاپے گیش نہ، ہمے گپا جان بیچارہ۔ نی آخری روچا کہ مرد کئے وامانی لوٹگا، گڑا موسی اے وڑ گوشی۔ بابا تو صبر بکن، اما غریب مردماں، اما تئی زراں دیاں، اما وتی جنین ءِ سات و زیوراناں باکو، وتی گوکاراں باکو، ترا چار کلدار اما داتاں۔ دوشی وجہ محفل بیتگا، محفل ءِ سرا چار کلدار مردماں لیٹ دور داتا، اودا دعوا بی، زر درو گواتا برتاں۔ تو صبر بکاں، آنوادہ مردم تئی پیسہ آں دیاں۔ اے یک موسی سوتی ءِ ڈائیلاگے۔ منتوار فضل جان، منتوار۔ چونکہ اے کندگ ءِ سلسلہ بایدے ہلاس مہ بی، تو جوانیں ڈائیلاگ وتی گوشت۔ بلے چونکہ تو سنجیدہ شاعری ءَ ابید پیروڈی ہم نبشتہ کرے، فیس بک ءَ ما گندے۔ تو بارے نوکیں چیزے نبشتہ کتا، پیروڈی یا تژن و بچکندی شعرے۔ ما لوٹیں کہ مئے گوشداروکانی، مئے چاروکانی لنٹانی سرا اے بچکندگ ہچبر ہلاس مہ بی۔ تئی پیمیں یک جوانیں ازمکارے کہ مئے دیما نشتہ، تو ما اے موقع پائدہ چست بکنیں، ترا چہ یک پیروڈی شعرے، تژن و بچکندی شعرے پرمائش بکنیں۔ ہرچی ترا گوں تو بالکل گوشت کنے، بگوش، سلامت باتے فضل جان۔ تژن و بچکندی شعرے۔ ردی بی ببخش، چیا کہ ما اے پڑا شر شر بلد نہ ایں۔ چونکہ کرونا ءِ زمانگ ایں، کرونا ءِ سرا نوشتہ کتگ کہ ترا تشے بلگاتیں کرونا، ترا تشے بلگاتیں کرونا، تو مارا کشت حیراتیں کرونا۔ زبردست۔ و درہیں بازار بندیں چہ تئی ترسا۔ درہیں بازار بندیں چہ تئی ترسا، مکن چو شوم و کمزاتیں کرونا۔ و چطور پہ بلیا ماہیگ بیاراں۔ چطور پہ بلیا ماہیگ بیاراں، تیاب بندیں و ما لاتیں کرونا۔ تیاب بندیں و ما لاتیں کرونا۔ و ببرتیں پلیے پشتا ترا ما۔ ببرتیں پلیے پشتا ترا ما، چو سیاہیں سرمگا ساتیں کرونا۔ چو سیاہیں آ سرومگ ءَ ساتیں کرونا۔ و گڈی بندیں کہ ببرتیں کوہ و گیاباناں فضل ما۔ ببرتیں کوہ و گیاباناں فضل ما، بز و میشاں چو سر داتیں کرونا، ترا تشے بلگاتیں کرونا، تو مارا کشت حیراتیں کرونا۔ فضل حیات جان، ما تئی منتواریں کہ تو اے تیز رفتاریں وہدا وتی گران قدریں وہدا چہ وہد کشت و مارا وہد دات۔ یک رندے پدا ما گوں دل ءِ جہلانکی ءَ تئی منتواریں و ما دعا کنیں کہ تو گوں وتی ہمراہاں، تو گوں وتی سنگتاں اے پڑا کہ کارا ئے، پاکیں ہاوند شمارا گیشتر سوبمندی بدنت۔ سلامت بات ات۔ بلوچی۔ مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکن ات۔